السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الرابع ابتدائي نيفو سي ام ان من كتاب كوكليكو. إذا هذا الدرس هذا غادي يكون ديال ليكريتور، غادي نشوفوا فيه كومون ريديجي ان تكست بويتيك écrire à la manière de. اذا كما عندنا في الكتاب المدرسي ديالنا عندنا ريديجي ان تكست بويتيك، كيفاش نكتبوا واحد النص شعري ولكن غادي نكتبوه بالطريقه اللي عطيناهما écrire à la manière de. اذا نحاولوا نقراو ان شاء الله هاد واحد لا بويزي تما ونحاولوا نكتبوا بحالها ابخي ان شاء الله. قالك quand laver est un collier, chaque jour est une perle. Quand laver est une cage, chaque jour est une larme. Quand laver est une forêt, chaque jour est un arbre. Quand laver est un arbre, chaque jour est une branche. Quand laver est une branche, chaque jour est une feuille. كيما شفتوا هنايا داير لنا كل quand laver est un collier. إذا كوليي شنو تيكون فيها بيرل، يعني بحال هو تيبدا بشي حاجة كبيرة وتينزل بشي حاجة اللي كاينة في داك الكوليي. نمشيو للثانية كاج، جاب لينا شي حاجة اللي كاينة في كاج هي لاغم. فوغي اربغ، عاوتاني اربغ برونش وبرونش فوي. إذا هادي واحد البويزي ديال جاك بريفير كون لافي إيت ان كوليي. نحاولوا نجاوبوا على لي كيسيون. قالك سو كيل فورم est-il écrit ce texte? De combien de vers est-il composé? أنا نحاول نكتب لكم الفوق. C'est un texte écrit sous la forme d'un poème. Il est composé de 10 vers. في 10 ديال الأبيات الشعرية، 10 ديال لي vers. بالنسبة للسؤال الثاني، que remarques-tu au début de chaque vers? شنو تلاحظ au début de chaque vers? Les débuts de chaque vers sont mis en gras et sont répétitifs. Chaque vers qui commence par quand laver est suivi d'un vers qui commence par chaque jour. نمشيو للسؤال 3. قالك une perle est une partie d'un collier. De quoi une branche est-elle une partie? perle هي واحد لا بارتي ديال واحد لا كولي، ديال ان كولي. إذا branche partie ديالاش؟ إذا une branche est une partie d'un arbre. 4 قالك relève un autre partie d'un tout. بحال اللي قلنا برونش بارتي دان arbre، نخرجوا شي كلمة واحدة أخرى اللي كاينة تما عندنا بحال un arbre est une partie d'une forêt. Un arbre est une partie d'une forêt. دابا نمشيو للاكتيفيتي نيميرو 1. قالك بعدا نشوفوا les outils pour écrire. قالك écrire un poème à la manière de. C'est inventer un nouveau poème à partir d'un poème qui existe. Pour écrire un poème à la manière de, il faut respecter la structure du poème initial, de temps, des verbes et garder le même type de rime. إذا تتكتب بنفس الطريقة اللي عاطيينك، تتحاول تبدل غير دير شي تغييرات وصافي بصافي. Activité 1 قالك à la manière de Jacques Prévert, créer des images poétiques en t'appuyant sur le lexique proposé. On a une mer, on a une vague, un nuage, une goutte d'eau, un soleil, un rayon. Quand laver est un nuage, chaque jour est une goutte d'eau. Un nuage qui est قطرات ديال الماء. Quand laver est un soleil، الشمس شنو فيها؟ الشعاع ديال الشمس. Un rayon، chaque jour est un rayon. Quand laver est une mer، البحر شنو فيه؟ فيه الأمواج. Chaque jour est une vague. Quand laver est un nuage, chaque jour est une goutte d'eau. Quand laver est un soleil, chaque jour est un rayon. Quand laver est une mer, chaque jour est une vague. نمشيو l'activité. Activité 2. قالك trouve des mots qui riment avec des prénoms comme dans ce poème. غادي نحاولوا نديرو des prénoms ونديرو معاهم des mots اللي تيمشيو معاهم في نفس لو ريم. بحال عطينا هما ديمونش، عطينا Charlotte fait de la compote. Bertrand suce des harengs. Cunégonde se teint en blonde. Épamémonda serre ses godasses. Thérèse souffle sur la brise. Léon peint des potirons. Brigitte
ساجيت. أديمار دès qu'il en a marre. إذا كيما شفتوا كل كلمة كل برينون كل سمية حاولوا يديروا لنا فيها واحد الغيم اللي تتجي يعني نفس القافية معاها. دابا حنا نحاولوا نديروا دي نون دي برينون شي سميات نحاولوا نجيبوا شي جملة اللي تكون معاها في نفس القافية. أنا حاولت نكتب لكم واحد 3 ديال لي برينون كل واحد غادي يحاول يكتب لي برينون ويدير نفس القافية. أنا عطيتكم مثال كتبت لكم عايشة. Avez-vous un joli avez-vous vu un joli chat? عايشة. Avez-vous vu un joli chat? Brahim fait le régime. Eto se réveille toujours tôt. إذا عايشة avez-vous vu un joli chat? Brahim fait le régime. Eto se réveille toujours tôt. إذا كل برينو حاولت ندير لكم فيه واحد باش نفس القافية تبقى داك لو غيم. عايشة شا إبراهيم ريجيم إيطو طو. إذا نتوما غادي تحاولوا ديروا دي برينو وتحاولوا تجيبوا نفس القافية معاهم. نتمنى تكونوا فهمتوا هذا الدرس هذا مزيان. نتمنى لكم التوفيق. شكرا لكم. شكرا لكل متابعينا الأوفياء. لا تبخلوا علينا متابعة قناتنا بالبارطاج ديال الفيديو أكيد إلا عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس اللي تنقدموا في القناة ما عليه إلا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك غادي تلقاو اللين ديالها في لابوات ديسكريبسيون ولا ممكن تخليو لنا غير كومونتير. إلى هنا أستودعكم الله وإلى درس جديد وفيديو جديد إن شاء الله. إلى اللقاء.